بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فسيكفيكهم الله وهو السميع العليم. يا سريع الرضا اغفر لمن لا يملك إلا الدعاء وسلاحه البكاء. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بارِ الٰہ مجلس قبول فرما۔ میرے مالک، سرد موسم وچ ہر دی نیت توں واقف ہیں، جیڑھا اپݨی طبیعت تے سختی کر کے آیا ٻیٹھے، اوندی عبادت وچ شمار فرما۔ میرے مالک، میری دعا ہے، اس دھرتی چ مجلس دی زینت بندے کݙاں نہ کھٹن، جو گزر ڳئے انہاں دے درجات بلند فرما۔ ساکوں زمانے دے امام دی زیارت دے قابل چا بݨا، سرکار دے ظہور وچ تعجیل فرما۔ میرے بزرگوار مجلس دی زینت چاچا غلام عباس دے درجات بلند کر۔ میرے مالک، اوندی اولاد کوں، اس پورے علاقے کوں اوندی روش تے چلݨ دی توفیق عطا فرما۔ صلی اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، مومن تے منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا، آدم بين الماء والطين۔ صلوات۔ صلوات ایسی پڑھو جو صلوات دی عظمت مجروح نہ تھیوے۔ محمد و الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث أبيها، سيدة النساء العالمين۔ صلوات۔ چمے ہتھ نورانی بھیݨ دے عابداں۔ چمے ہتھ نورانی بھیݨ دے عابد۔ مخصوص مضمون پڑھݨے۔ تساں ٻیٹھے وی سخت موسم وچ اوندی تانگھ اچ ہو۔ کوئی میݙا کمال نہیں۔ کوئی ہوندی ہے مقابلہ بازی ذاکرین دی آپس وچ، تے جیڑھے ساݙے بزرگان ہن، جیڑھے قبراں چ ونڄ ستن، او اس ذاکر دی مجلس کوں نہیں ڳݨدے جیڑھا سیݨ سکینہ پڑھیا۔ او آہدے نہیں، مضمون تے رواوݨا کیاں کمال ہے، ایں پڑھا جو سکینہ ہے۔ چمے ہتھ نورانی بھیݨ دے عابد۔ پڑھدا پیا چمے ہتھ نورانی بھیݨ دے عابد، ٻیٹھا بند رسن دے کھولے۔ منہ رکھ ہمشیر دے منہ تے سید، ٻیٹھا آہدے ہولے ہولے۔ بسم اللہ۔ ہولے ہولے سمجھیندے ہو نا، آہستہ آہستہ، دھیمے دھیمے، آہستہ ڳل کرݨ دیاں چند وجوہات ہن۔ آہستہ ڳل اتھاں کریندی ہے جتھاں کوئی غیر ٻیٹھا ہووے۔ غیر کوئی نہیں، سامݨے تے سڄے تے کھٻے ماواں ٻیٹھین، پھپھیاں ٻیٹھین۔ آہستہ ڳل کرݨ دی ݙوجھی وجہ، آہستہ او کریندے ڳل جیڑھا چھوٹا ہووے، چھوٹا نہیں، وݙا بھرا ہووے۔ آہستہ ڳل او کریندے جیڑھا کمزور و ناتواں ہووے۔ نہیں، امام ہے، جیندے نال ڳل ٻیٹھا کریندے، جیندی نہیں، روح موجود ہی کونی۔ چوتھی وجہ آہستہ ڳل کرݨ دی، آہستہ ڳل او کریندے جیڑھا ندامت دا شکار ہووے، جیڑھا شرمسار ہووے، ایویں نا۔ میں ایہا ݙسݨا چاہنا، باقر دے بابے کوں کی شرمساری آئی جو بھیݨ دے میت دے سامݨے اچا نہیں الا سنڳا۔ سید آہدے نہ پیو کوں شام دے زخم ݙکھاویں، تے رکھیں ویر غریب دے اولے۔ کوئی چولے نال پیا دفن کرینا، نہیں کفن غریب دے کول۔ بولو، بولو، بولو۔ کیا بات ہے تہاݙے سݨن۔ ہک ٻیا بند، ہک ٻیا بند سݨ میں نا۔ اپݨے مولا دی غربت دا ہک ٻیا زاویہ۔ پڑھدا پیا ٻیٹھا دھوڑ پڄیندا۔ بیمار آہدے، تیݙے بابے دا جو حصہ اتھ موجود ہئی، میں گھن آیاں۔ کوئی تاں انصاف والا ہوسی۔ سݨنا تساں ہے، میݙا اپݨا تاں کوئی نہیں آیا ٻیٹھا، تساں میݙے اپݨے ہو۔ تیݙے بابے دا جو حصہ اتھ موجود ہئی، میں گھن آیاں۔ سنبھال۔ بابے ہوݨی پڑھدے رہندن، پہلے سڄے پاسے ستی پئی ہئی، او وت سدھی تھی ستی۔ آہدی ہے، سجاد، بابے دا سر رکھ میݙے سینے تے۔ جیڑھا بندہ اپݨے ہتھ ٻدھی ٻیٹھے، اوندے مقدر دی گرہ میں نہ کھول سڳدا۔ لفظ سمجھیں، لفظ سمجھیں، جے گھر تئیں رووݨ ای تاں۔ بابے دا سر رکھ میݙے سینے تے۔ بیمار آہدے میݙی قیدݨ بھیݨ، تیݙیاں ماواں وی تیݙے بابے دا اٹھی کے سلام کیتا ہے، پھپھیاں وی اٹھی کے استقبال کیتا ہے، اٹھی کیوں نہ ہے؟ آہدی ہے سجاد امام عادل کر، مدینہ یاد کر بابا، ہر سڄݨ دا اٹھی کے استقبال کریندا ہئی۔ میݙے تے دید پوویس ہا، کھڑا ہووے ہا تاں ٻہہ ویندا ہئی، ٻیٹھا ہووے ہا تاں لیٹ ویندا ہئی۔ ٻہی ودا کیا آہدا ہئی، سکینہ ݙاڈھا تھک پئی آں، پہلے میݙی تھکاݨ لہا۔ بی بی آہدی ہے سجاد بابے کوں آکھ مدینے توں تھک ویندا ہاویں، اڄ میں تھک پئی آں۔ سمجھ آ ڳئی ہے نا؟ سمجھ آ ڳئی ہے نا؟ آہدی ہے بابے کوں آکھ مدینے توں تھک ویندا ہاویں، اڄ میں تھک پئی آں۔ آہدی ہے بابا، میں 72، 72 گھنٹہ کھڑی رہی ہاں۔ آہدی ہے بابا، میں 9، 9 میل ٹردی رہی ہاں۔ سجاد بابے دا سر سینے تے رکھا۔ سپیکر دی آواز جیڑھا سݨدا کھڑے اوں تاں اعتراض کر چھوڑݨے جو کیوں پئے رونن۔ اس ویلے ذرا آ تاں سہی، یا کھڑ یا ٻہہ رہ، سݨ تاں سہی، تیکوں پتہ لڳ ویسی جو کیوں پئے روندے۔ نفسیاتی طریقے نال میں سمجھینا دہشت گردی دا دور دورہ ہے، قتل و غارت دا بازار گرم ہے، کتھائیں نہ کتھائیں واقعہ تھی ویندا ہے۔ ٹی وی تے لائیو ٹیلی کاسٹ آندی ہے، لاشاں دے اعضاء بکھرے ہوئے نظر آندن، تلوں ہک پٹی چل ویندی ہے، ٻچے منظر نہ ݙیکھن۔ کہیں والدین دے نال ٻچے ٻیٹھے ہوون تاں او چینل تبدیل کریسن یا ٻچے دیاں اکھیں تے ہتھ ݙیسن۔ آ حسین دی دھی دی غربت ݙیکھ، پیو دا کٹا ہویا سر سینے تے رکھی ٻیٹھی۔ بابے دا کٹا ہویا سر سینے تے رکھی ٻیٹھی ہے۔ اس توں زیادہ قریب کیا ہووے؟ تیݙے ٻچے ٹی وی نہیں ݙیکھ سڳدے۔ بابے دا سر سینے تے رکھی ٻیٹھی ہے۔ قریب کر کے آہدی ہے، بابا ݙس، تیݙیاں رڳاں کئیں کٹین؟ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، بابا ݙس، تیݙی ݙاڑھی تے خون کئیں ملائے؟ تریجھا ایݙا اوکھا ویݨ ہئی، حسین دی دھی کھڑ کے کیتے۔ چادر اچ منہ نہ لکا، سجاد ایکوں کفن ہی نہیں ݙے سڳا۔ بابے دا سر ہتھاں تے چا کے آہدی ہے، بابا میݙو ݙیکھ۔ حسین اکھ نہیں کھولی۔ باحیا بیٹیاں دے باپ ٻیٹھے ہو، ہمیشہ پیو سامݨے ہووے، دھی دا سر جھکا ہوندے، پیو دی اکھ کھلی ہوندی ہے، پیو دی اکھیں بند۔ دھی کھڑی آہدی ہے، بابا میݙو ݙیکھ۔ حسین نہیں کھولی۔ سر چا کے آہدی ہے، بابا بازار نہیں، میں کلھی ٻیٹھی ہاں۔ سکینہ پئی آہدی ہے، میݙو ݙیکھ۔ نہیں سمجھ آئی، نہیں سمجھ آئی، سمجھ ہی نہیں آئی، سمجھ ہی نہیں آئی۔ بابا بازار نہیں، سکینہ پئی آہدی ہے، میݙو ݙیکھ۔ حسین نہیں کھولی۔ وت سر چا کے آہدی ہے، بابا بدمعاش نہیں، دربار دا ماحول نہیں، بھیݨیں ٻیٹھیاں نی، میں دھی ہو کے پئی آہدی ہاں، ہک دفعہ میݙو ݙیکھ۔ ہݨ حسین اکھ کھولی ہے، بابے دا سر ہاں نال لا کے آہدی ہے، توں 57 سالاں چ دھی آویں، میں 4 سالاں چ ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ آہدی ہے، بابا میݙی کمر جھک ڳئی ہے، میݙی نظر کمزور ہو ڳئی ہے۔ آہدی ہے، بابا ݙیکھ، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ ساݙیاں مجلسیں چھڑیاں رووݨ واسطے نہیں، درس زندگی اتھوں ملدے۔ اے توبہ دا بھی دروازہ ہے۔ گزشتہ گناہ جو اتھائیں معاف تھیندن، جیلے میں آکھساں اس ویلے شبیہ آسی، میݙو ݙیکھو، حالے پڑھݨے۔ گزشتہ گناہ جو اتھائیں معاف تھیندن، ایندے کوئی ݙکھ مکدن؟ جیڑھی تساں ٻیٹھے ہو حضرات، اے ہݨ ہی انج ستی پئی ہے۔ مکݨ چاہندن میری سیݨ دے ݙکھ۔ گزشتہ گناہ اتھائیں معاف تھیندن، مجلس وچ ٻیٹھے، کم از کم اپݨی ذات دا محاسبہ کر۔ جݙاں کر گھنے، وت میݙو ݙیکھ، میں ہتھ ٻدھی کھڑاں، سید سمجھ یا ذاکر سمجھ، ٻنہاں گناہاں دی توبہ کر نہ کر، تیݙی مرضی۔ مجلس وچ ٻیٹھے وعدہ کر، جے کݙاں پی ٻیٹھے تاں وت نہ پیویں۔ باقر دا بابا آہدے، نجس پاݨی دی وجہ نال میں سکینہ دے کفن واسطے 4 گھنٹے کھڑا ریہاں۔ سید آہدا، شراب چھوڑ، میری بھیݨ مر ڳئی ہے۔ سید آہدا، شراب چھوڑ، جیڑھی بابا بابا کریندی ہئی، بابے دو لڳی ڳئی ہے۔ کفن کہیں نہیں ݙتا، ݙتا نے؟ نہ، کفن کہیں نہیں ݙتا۔ بھیݨ دا میت چائس، اڄ شبیہ برآمد تھیوݨی ہے۔ تے ایں سیݨ دی شبیہ سارا سال برآمد تھیندی ہے۔ ݙکھ جو نہیں مکدے۔ میں ہتھ ٻدھی کھڑاں، جے شبیہات دا قائل ہیں، ٻئی کوئی شبیہ ہووے، چھڑی زیارت کیتی کر، جھک کے سلام کیتا کر، بوسہ ݙتا کر، لیکن سکینہ دی شبیہ نال کجھ قدم سر سٹ کے ٹرا کر۔ میکوں ایندے ماسکی دے علماں دی قسم ہے، بھرے شہر اچ ایندے میت نال کوئی نہیں ٹرا۔ جمعے دا ݙینہہ ہئی، پیو پتر مسجد دے دروازے تے گھنٹہ کھڑے رہے۔ سید آہدا ہئی، باقر نمازیاں کوں ݙسے، میری بھیݨ مر ڳئی ہے۔ سید آہدا، باقر نمازیاں کوں ݙسے، ساݙا قضیہ تھی ڳیا ہے۔ واہ واہ، میرے مالک انہاں آوازاں تے رحمت نازل کر۔ او ہتھ کݙاں کہیں دے اڳوں نہ تھیون جیڑھے اڄ بے ساختہ سر یا سینے تے پئے لڳدن۔ ختم۔ تہاݙی تار نہ تروڑاں۔ بھیݨ دا میت چائس۔ اے جو بانی دی سال دی محنت ہوندی ہے۔ میݙے مقدر اچ ہئی، میکوں حصہ مل ڳئے۔ بھیݨ دا میت چائس، قبرستان آئے۔ میں ایویں آہدا نا، اتفاق نہیں، او جھئیں چݨیاں ہوئین، منتخب ہن، جتھاں انہاں سمݨا ہووے۔ میرے عقیدے اچ تاں او جھئیں وی چݨیاں ہوئین جتھاں انہاں دا ذکر تھیوے۔ آ کے ݙٹھس قبر کھٹی کھٹائی برآمد۔ قبر دو ݙٹھس، آپ دو ݙٹھس، آسمان دو ݙیکھ کے آہدے، میݙا اللہ، میں کیݙا غریب ہاں۔ شالا توں سمجھ سنڳیں، شالا سمجھ سنڳیں، تے بستر تے وی رو سنڳیں، تے مصلے تے وی رو سنڳیں۔ میݙا اللہ، باقر جو جدا ہوویا، باقر پھپھی دا میت چاوے۔ میں قبر اچ لہہ کے بھیݨ کوں گھناں، میں قبر اچ سماواں، اساں جو کٹھے قیدی ہیں، اے جدا تھی نہیں سڳدا۔ لہیسی کون؟ اندروں گھنسی کون؟ سچیندا کھڑا ہئی جو پاسے نال آواز ہے، ہٹ ونڄ، میں محمد ہاں۔ ݙوجھے نمبر تے وائن آئے، مومناں دی کمی ہووی تاں میں مومناں دا امیر ہاں۔ تریجھے نمبر تے وائن آئے، مالی معاملات دی تنگ ہوویں تاں میں حسن امیر ہاں۔ چوتھے نمبر تے وائن آئے، رووݨ والا کوئی نہ ہووی تاں میں کربلا دا غریب ہاں۔ مار ہتھ سینے تے، جنہاں دے سینے چ حسین دی قبر ہے۔ چوتھے نمبر تے وائن آئے، رووݨ والا کوئی نہ ہووی تاں میں کربلا دا غریب ہاں۔ کر سوال سید حسین دا، ذاکر کہیں نال ٻولیے؟ جیڑھے ویلے آواز آئی ہے، میں کربلا دا غریب ہاں۔ میت کمبائے، میت اچوں آواز آئی ہے، سجاد، بابے کول پچھ کلھا ہے، تیݙا جرنیل کیوں نہیں آیا؟ کنڈ پچھوں آواز آئی ہے، آیا تاں کھڑا، میݙے بازو جو کوئی نہیں، میݙے بازو ہوون، توں اتھاں نہ سمیں ہا۔ ہک منٹ، ختم، آخری ویݨ کرݨ ݙے، وت شبیہ منگویساں۔ وت انہاں شبیہ کوں ݙیکھ کے رووݨے نا، وت میݙا کوئی کمال نہیں ہووݨا، میں تاں لڳا ویݨے۔ ختم۔ یقین تھی ڳیس۔ لہیساں میں۔ گھنݨ والے چار آئے کھڑن۔ چلو، عباس تے تاں بازو کونی، یا نانا گھنسی، یا ݙاݙا گھنسی، یا بابا گھنسی، یا چاچا گھنسی، کوئی نہ کوئی تاں گھنسی۔ بھیݨ دا میت لہاوݨ دا ارادہ کیتا اس۔ قبر اندھیری ہوندی ہے نا، ہیں؟ کئی ٹوری ٻیٹھے ہو، اندھیری۔ سجاد کھڑ کے ݙٹھے، نور ہی نور۔ اگر عام اکھیں ہووے نا تاں خیرہ تھی ونڄے نا۔ ایسا نور، لائٹاں آسمان نال پئیاں ٹکرانیاں۔ چہرے تے نقاب، اے میں نہیں آہدا جو چہرے دا نور، اے تاں چھڑا ہتھاں دا نور۔ ہتھ ݙیکھ کے سنڄاݨ ڳیا ہے، میݙا اکبر آ ڳئے۔ جیڑھے اکبر دے مرید ٻیٹھے ہو، سجاد بھیݨ دا میت پچھاں کیتا ہے۔ اکبر آہدے ݙیندا کیوں نہیں؟ سجاد آہدے ہیوی تھکی ہوئی شام تے سفراں دی، کم سن بھیݨ کوں چاویندا، زخم ݙکھن۔ آ اکبر دا بابا ݙیکھ، تیݙی دھی دا ماتم پئے کریندن۔ نہ زخم ݙکھن۔ ہک منٹ، ہک منٹ، مینوں ݙیکھ نا، مینوں ݙیکھ۔ ختم۔ اگر شبیہ نہ ہووے ہا، لفظ اوکھا ہئی، میں نپݨا ہا۔ تہاݙا ماتم نہ ݙیکھاں، نپݨا ہا۔ اکبر دے ہتھاں تے بھیݨ دا میت ہے۔ 18 توں 20 سال دے جتنے جوان ٻیٹھن، جنہاں دیاں چھوٹیاں بھیݨاں ہوون، بھیݨ وݙی ہوسی، سر جھکیسی، بھرا یا ہتھ رکھسی، چمسی سہی تاں سر چمسی۔ بھیݨ چھوٹی ہوسی، بھاویں سر پکڑ کے چمݨا پوسی، منہ ضرور چمسی۔ اکبر بھیݨ دے منہ تے منہ رکھݨ دا ارادہ کیتے، کوئی داغ نظر آئے نا۔ منہ تے منہ رکھ کے آہدے، بھرا کوں مرݨ دے بعد ہی پئی مرینی، کون مریندا ریہے؟ میݙی سیݨ آہدی، اکبر، میکوں موصل مارا نے، میکوں کوئی ارمان نہیں، میکوں حلب مارا نے، میکوں کوئی درد نہیں، میکوں شام مارا نے، کوئی ارمان نہیں۔ ہک درد قبر اچ ہی نہ بھلساں، علی اکبر تیݙی جاگیر دے وچ میکوں شمر تماچو مارے، میں تیݙے سر دو کینا۔ علی اکبر تیݙی جاگیر دے وچ میکوں شمر تماچے مارے، میں پیو دے سر دو۔ شبیہ بݨاوݨ والا پھل سجائن، اللہ ڄاݨے رسیاں کیوں نہیں نے رکھیاں۔ آخری بات، آخری تاکید، بے شک سیݨ دا میت پتہ نہیں وچ ہووے، زیارت ضرور کریں، لیکن ݙیکھ نہیں، متاں پھپھیاں نال آئیاں ودیاں ہوون، متاں زینب نال آئی ودی ہووے، متاں کلثوم نال آئی۔ ماتم معصومہ سئیں۔